أبز حلف أغنيات منيستر حدشات وعرفاين برهن وكلت حزب زوادو بأمن دفران دكم حرن فتاة منيستري بعافشات دما نقص كاس طلعت حدشات زملكت سفيح سمينار مكيادو يفلت كان مغاصلتنا نايزي منيستر تمرتي أتو سمر رأسهم لومي إسرا حملة نقص كاس طلعت تمرتي زملكت سمينار نوكلت حزب زوام أكل أكايدو هابتون فرزقن زدالو واتساب شام تولده كاربايو ሚኒስተር ትምህርቲ አቶ ሰመረ ርእሶም ንገስጋስ ጽላት ትምህርቲ ዝምልከት ሰሚናር ብዒስራ ሐምለ ንወከልቲ ህዝቢ ዞባ ማእከልን ኣብቲ ዞባ ዝነጥፉ ኣካላትን ሂቡም ኣብቲ ኣብ ኣስመራ ኣዳራሽ ዞባ ማእከል ዝሃቦ መግለጺ ሚኒስተር ሰመረ መንግስቲ ኤርትራ ማሕበራዊ ፍትሒ ዝነገሰ ሃገር ንምህናጽ ካብ ዝብል መትከሉ ተበጊሱ ምዕሩይ ዝርግሐ ትካላት ትምህርቲ ኣብ ኩሉ ከባቢታት ሃገር ንምርግጋጽ ቀዳምነት ሰሪዑ ገዚፍ ወፍሪ ከም ዘካየደን እቲ ዕማም ገና ቀጻሊ ምዃኑን ብዝርዝር ድሕሪ ምብራህ ንጂኦግራፊያዊ ዝርግሐ ትካላት ትምህርቲ عبيت تساتافنت تمهارو أب معد تمرتي تساتافنت دكان استيو بمنصر رك تبعتيوم قداي كاريكلمن ما تصحفتن مكتالن مرقات بقعة تمرتي كونتات لعلو التكالات تمرتن عملكيتو سفيح مجلسي أقربهم بيتوسخ دما نموياون تكنيكاون تمرتن سلطنان تكنولوجين حابريتان أجد أسنتو أب معد تمرتن كمون نمعبالو زكار زلو وفرن تعرن زملكت بسفيحو قليتهم بتكنولوجيا حبريتا زي تدقفة تمرتي أبز حجز لنا أوان ملوك خوناي كلني تكنولوجيا حبريتا من رخبتاتن نممهر يهون نتمهراي أز يسفحن هبتامن وانا وانتمرتا حبريتا كرخبون فلتاتهم بتعصص خما عبلون زخل نايزبنا زحيه لمسارحي بتوسع تكنولوجيا حبريتا من رخبتاتن ام محدرات تمرتاو سرعه حبريتا ويكا educational management information system صفوفن سلطن تمرتاو حبريتا اب اوانو بمقرب اب تمرتاو محدرا خوصد زغبوم اواناو ناي بوليسين وطنن وسانيتاتن كمالو زلون قرباتن بسلط اغباب نمتغبار ازيو اگداسن وسانني نرأن متكلاتن منغستي ኤርትራ ዘንጸባርቕ መደባት ትምህርቲ ተኣታትዩ ይስርሓሉ ከም ዘሎ ዝሓበረ ሚኒስተር ሰመረም ጉዳይ መምህራን እቲ ዓቢ ኣቃልቦት ዋሂቦ ዘሎ ጉዳይ ምዃኑ ብምልካት በዚ መሰረት ዝኾነ ኣብ ደረጃ ምምራቕ ዝበጽሐ ዜጋ ኣብ ሞያ መምህርና ዝጸንሓሉ ድሩት ናይ ሃገራውን ማሕበራውን ኣገልግሎት ናይ ግዜ መቓን ተዳልዩ ኣብ ተግባር ክውዕል ጀሚሩ ምህላው ኣብሪሁም ዝበዝሕ ዓቕሚ ካብዘን ኮሌጃት ዝወጽእ ሕጂ ነቲ ናይ መምህራን ሕጽረት ዘለና ንምሽፋን ናብ ምንታይ ክንዝርግሖ ጸኒሕና ናብ መምህርና እንዝርግሖ ከለና ገሊኡ ብዕግበት ዝሰርሕ ኣሎ ገሊኡ ከዓ ዕግበት ዘይብሉ ዕግበት ስለ ዘይብሉ ከዓ ጽቡቕ ዘይምህር ኣሎ ንኹሉ እዚ ድሕሪ ምግምጋም ሕጂ እንታይ ተገይሩሎ ሰብ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ኮይኑ ኣብ መምህርና ዝጸንሓሉ ግዜ ምውሳን ክንደይ ኣካዳሚያዊ ዓመት እዩ ሃገራዊ ኣገልግሎት ኣብ መምህርና ዝጸንሕ ካብኡ ተረፈ كفوت انت دا غير كا خمس صنحنايو اتي مسلچاو الله ممناو الله دحراي كا بفيلد خا زي مفار كا ادماني نت فيلد مرسعون الله نزي اب قمت بمتاو حجي حاده ابال هاغراو اغلغلوت حاده مرق ناي كولج ابال هاغراو اغلغلوت كوينو نا ممهرنا زوفرلو سلست اكاديميك ييرز ماكسيمم مالتي مس كوماو اغلغلوت سلست اكاديميك ييرز كاون العلي اي حتتن نابت فيلدو تمليسو خمزاتون بمويو كم زسرحن كون كادما تسقمتي ماتي توساني تبصحلو كابز حلف عمد جميرة زيادة تكبير الله ሚኒስተር ሰመራ አስዒቦም በዘተፈላለየ ጸገማት ከም ትዝድለ ዕድል ትምህርቲ ንዘይረኸቡ ክፋል ሕብረተሰብ ተኻፈልቲ ናይቲ ጸጋታት ንምግባሮም ብኸቢድ ወጻኢታት ኣሕደርቲ ኣብያተ ትምህርቲ ብምስራት ሽግራት ኣብ ምፍታሕ ከም ዝርከብ እዚ ድማ ዘታብዕ ውፅኢት ይርከቡ ከም ዘሎ ሓቢሮም ተሳተፍቲ ብወገኖም ንመምህራን ዘጋጥም ጸገማት ብመንግስታውን ኮማውን መልክዕ ልዑል ኣቓልቦ ክወሃቦ ንመምህራን ክግበር ብዛዕባ ዝበሃል ምምሕያሻት ናይ ግዜ ገደብ ክግበረሉ ኣብ ሃገራዊ መልክዕ ፈተና 12 ክፍሊ መሕለፍ ነጥቢ ዘይረኸቡ ተምሃሮ በብዝምባልኦም ክምደብሉን ክሰርሕሉን ዝኽእሉ ባይታ ክፍጠር ጉዳይ መዋዕለ ህፃናት ኣተኩሮ ክግበረሉ ዝብሉን ካልኦትን ርእይቶታት ኣቕሪቦም ጉዳይ መምህራን ኣብ መፍታሕቲ ጻዕርታት ነካይዳሉና ትምጸኒዕካ ማለት እዩ ሕጂ ምእንታን እቲ ዝረብ ዘሎ ጭቡጥን ብሩርን እንታን ክኸውን ሓደ ብመጠን ናይ ግዜ እንተ ዝግበረሉ ጽቡቕ ነይሩ ምክንያቱ ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ከምዚ ዓይነት መድረኽ ክግበር ከሎሲ መጠን ናይ ግዜ ስለ ዘይግበር ሕጂ ምናልባሽ ድሕሪ 7-8 ዓመታት ተፈቲሑ እዚ ጉዳይ ሲ ወይ ኣብ 2013 ሰመርእሶም ብጻይ ሰመርእሶም ከም ዝተዛሪቡ ነይሩ ክበሃል ማለት እዩ ስለዚ መጠን ናይ ግዜ ይገበር ሞ بدعريو سب بخمزي كنقع صرام تبارك موانا هتصانات تقولعا
كان مسرت أتحست نحنا سلازخنا خاني زتدغاغمه بخيلاتات نايت مويا أبستف على لي كرمتاوديو أبزخنا ديو ندات وهابنا نتد توهابنا تمرت خابعتب عند حزنا سيرتيفيكيت ندات وهابنا درجات عند حزنا انت نخيب تقلعه هانيصنا نعبه نحنا سلازخنا أقالبو يجبرلو نبلالنا أب مدمدمتا مينستر سمرم تمرتي مسرتاو سبعو مسل زيغاتات سلازخنا كلهم زيغاتات عقر عقمو من كيلتهم زمعبللو عدلات مفتار منغستي إرترا كيتحلل كتصعر مخانو بمرققات نفس وكف زيغا مسرتاو تمرتي زقسملون كينيو زقصللون بايتان متطاحون اتعلمام قصال خمزخونه ارغاغيصوم